بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات، وش و آسودگیں زندے بگوازینات۔ اے دیوان پہ شما سمبھینتگ و اڈ داتگ جلیل احمد بلوچ ءَ و گوانکی موجانی سرا مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ مروچیگیں مئے پینل آپریٹر و مئے تکنیکی کمکار کہ مئے دیم پہ دیم نندوک انت، خالد سہیل بلوچ و ہمے رنگ و ہمے داب ءَ مزنیں شنگکاری ءَ ساکم لال گوں ہمراہ مراد علی مہر ءَ کہ مئے توار ءَ دور در شنگ و تالان کنوک انت۔ ہمے رنگ ءَ مئے گما انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ انت و ہمے داب ءَ مزنیں شنگکاری ءَ ڈپٹی کنٹرولر ابرار حسین درازئی و سرجمی ءَ پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مروچی جولائی ءِ ماہ ءِ 6 تاریخ انت، 2022 ءِ سال انت۔ جی ہو۔ مڑاداراں، ما بگوشیں کہ ذوالحجہ ءِ ہم مروچی 6 تاریخ انت و 1443 ہجری انت و 2022 ءِ سال کہ مروچیگیں روچ چار شنبے ئیگ انت۔ شمارا یک رندے پدا پرمہریں سلام۔ شاہی تبیں گوشداروکاں، ما شمارا بگوشیں کہ گدان یک لبزے، اے گدان چی آرا گوشنت؟ اے مئے مروچیگیں جست انت۔ اور جہد کنیں کہ شمئے کلوہاں ہم دیوان ءِ توکا ہوار بگیجیں، بلے گدان ءِ مارا گدان ءَ سرپدی بدیے کہ گدان چی آرا گوشاں، اے بابت ءَ ما چہ شما چے سرپدی لوٹیں گدان ءِ بابت ءَ۔ بلے مرچیگیں مئے بنگپ و سرحال استاد و آئی ءِ کرد ءِ بارہ ءَ گپ جنیں کہ اگاں ما کمکے بجیڑیں و سرپد بہ بیں کہ بنی آدم چہ دو چیز ءَ جوڑ بوتگ۔ یکے آئی ءِ جان انت و دومی آئی ءِ روح انت۔ بنی آدم وتی جان ءِ وشی و راحت ءِ واستہ باز کت کنتیں و جتا جتا و تہر تہریں دوا و دارو درمان ہم زوریتیں، بلے روح ہما چیز انت کہ آئی ءِ علاج و درمان پاکیں اللہ ءَ وت جوڑ کتگ پہ انسان ءِ واستہ۔ و روح کہ پاکیں اللہ ءَ جوڑ کتگ، آ پاکیں قرآن و دین اسلام ءِ تہا مارا و مئے دریں راہشون واجہ حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ گوشتہ، بلے مئے سرا المی انت کہ ما سرپدی و زانتکاری ءِ واستہ یک استادے ءِ سر و سوج کنوکے ءِ گورا بروئیں۔ جی ہو، استیں وہد ءِ تہا مارا گندگ ءَ کئیتیں کہ وانگجاہ و وانینوکانی کمی نہ انت، بلے انگت ءَ چاگرد سلکاری و روحانی نادراہیانی بنجل جوڑ بوتگ انت و ایشی ءِ سبب چے بوت کت کنتیں؟ چہ ہمے سبباں ہما چیز کہ ما مارتگ، جہد انت کہ درانگازے بکناں۔ اول ایش انت کہ زانت و علم ءِ ارزشت نہ زانگ انت و دومی چیز ایش انت کہ گناہ و بدیں کارانی سکگ ءِ راہ و در چوناہا و سک باز بنت انت و آسان انت ہم۔ پہ ہر کس ءَ جنجالی نیست انت، پہ ہچ کس ءَ جنجالی نیست انت۔ انسان پہ ارزانی ءُ آسانی ءَ اے چیزاں کت کنت انت۔ و سیمی ایش انت کہ جوانیں استاد و تربیت ءِ کمی انت کہ ایشی ءِ سبب ءَ چاگرد بدکاریانی آماچ بوگ ءَ انت۔ و چک ءِ اولی وانگجاہ مکہیں مات ءِ سارتیں ساہگ انت۔ وہدے کہ چک کسان انت، مات آئی ءَ کجام گپ و گالاں زبان ءَ دنت، چک ہمایاں ہیل کنت انت۔ وہدے کہ مستر بوان بیت، چہ وتی لوگ ءَ رنگ زوریت و مارا اگاں انسان و دلوت ءِ میان ءَ تفاوت گندگ ءَ کئیت انت، گڑا آ علم و زانت و عقل و ہوش انت کہ آئی ءَ را ما جوانیں تربیت گوشنت و کہ انسان ءَ چہ دلوتانی ہما رنگ ءَ جتا کنت و علم ہما وہد ءَ سرجم انت کہ انسان ءِ تہا انسانیت و شریں کرد بہ بیت انت۔ داں تربیت مہ بیت انت، انسان ءِ علم و زانت ناسرجم انت و انسان ناسرجم انت۔ چو کہ ما پیسرا گوشت کہ چک ءِ تربیت ءِ مستریں اولی وانگجاہ مات ءِ ساہگ انت و دومی تربیت جاگہ ہما استاد انت کہ آئی ءَ را وانینیت انت۔ و یک چاگردی ءِ دیمروی ءِ واستہ علم و زانت و جوانیں تربیت سک باز المی و ہژدری انت۔ اگاں یک چاگردے چہ اے چیزاں چہ زبہر بوت، گڑا آ چاگرد و راج ءِ باندات تہار بیت انت۔ علم و زانت ءِ حق ہما وہد ءَ ادا بیت انت کہ شریں تربیت بہ بیت انت۔ پدا زانگی انت کہ شریں تربیت ہما وہدے بیت انت کہ عمل بہ بیت انت۔ وہدے کہ یک ویرانیں جاگہے ءَ یک درچکے تو کشے، آ ترا داں ہما وہد ءَ تک نیبگ نہ دنت انت یا فروٹ ترا نہ دنت انت یا نیبگ نہ دنت انت، دانکہ تو آئی ءِ ہیال ءَ مہ کن ئے و آئی ءِ ہیال ءَ نہ کن ئے، آئی ءِ بن ءَ صاف و پلگار نہ کن ئے و ویل ئے کن ئے، یلہ ئے کن ئے، گڑا آ ترا آ ثمرہ ءَ ہچبر نہ دنت انت۔ جی ہو، مڑاداراں، ما مرچی استاد ءِ کرد ءِ بارہ ءَ گپ جنیں اور ہمے دابا گوشنت کہ یک شاہ دربر جاہے ءَ یک نودربرے ءَ چہ انگریزی ءِ پروفیسر ءَ را جست کت کہ استاد، نٹور ءِ بزانت چی ایں؟ گڑا نٹور ءِ بزانت؟ استاد پہ اجکہی ءَ آئی ءَ را جست کت۔ ہیر، من ایشی ءِ بزانت ءَ ترا رندا گوشن گوں۔ منی دپتر ءَ بیا، من ترا گوشن ئے گوں۔ گڑا استاد ءَ اے وہد ءَ گوں الم ءَ وتارا چہ شاگرد ءَ چہ رکینت و شت۔ شاگرد ءَ تاہیر نیاتک و دپتر ءَ شت و استاد ءِ دیما اوشتات و گوشت ئے کہ استاد بگوش ناں، نٹور ءِ بزانت چی انت؟ پروفیسر پریشان بوت۔ پروفیسر پریشان بوت و گوشت ئے کہ من ترا ایشی ءِ بزانت ءَ باندا گوشاں۔ پروفیسر لوگا شت و سرجمیں شپا انگریزی ءِ ڈکشنری بزانت بلدے بزاں پچ کتنت و چارگا لگت و انٹرنیٹ ءَ شوہازے کت، بلے ایشی ءِ مانا و بزانتے درگیپت نہ کت۔ گڑا سرجمیں شپا پریشان بوت و دومی روچا ہمے شاگرد پدا دپترا اتک و درائینت ئے، استاد، نٹور ءِ بزانت چی ایں؟ استاد، نٹور ءِ بزانت چی ایں؟ گڑا گوشتی کہ نوں بگوشی باریں، بلے من سرپدے بباں۔ پروفیسر ءَ گوشت کہ تو چوکان بیگاہ ءَ بیا، ترا گوشن ئے گوں۔ انوں برو، منا باز کار ہست ایں۔ بلے نوں پروفیسر چہ آئی ءَ دور دور ءَ وتارا چہ آئی ءَ چہ چیر دیگ ءَ لگت۔ گڑا بلے آ گنوکیں پہوال آئی ءَ وہل کنگ ءَ نہ ات۔ یک روچے پروفیسر ءَ را جستی کت، شر انت تو بگوش کہ ہمے نٹور ءِ گال، پروفیسر ءَ جست کت کہ شر انت تو منا بگوش کہ ہمے نٹور ءِ گال کجام زبان ئیگ انت؟ آئی ءَ گوشت کہ استاد، اے انگریزی یک گالے۔ گڑا پروفیسر ءَ گوشت کہ تو ہمے گال ءِ آباں، بزاں آئی ءِ اسپیلنگاں یک یکا منا بگوش گوں، من چارن ئے باریں تو چے گوشگا ئے؟ گڑا آئی ءَ گوشت کہ NATURE۔ شاگرد ءَ گوشت۔ گڑا ایشانی اشکنگ ءَ چہ رند پروفیسر زہر ءِ سرا وتی مازہ ءَ شتنت، آئی زہر ءِ سر گوں شت آئی ءِ مجگ ءَ۔ گڑا زہر گپت و زہر ءَ زہر گوشتی، بدبہت، تو سرجمیں ہپتگ ءَ منا پریشانی و جنجالی ءَ دور داتگ و ہمے پریشانی ءِ تہا من شد ءِ ہوش ءَ بوتگاں، نئے کہ تنے کمبخت و آ شپانی ہما واباناں بل کہ چہ پریشانی ءَ من واب ہم منا نیتکا۔ تو نیچر ءَ را نٹورے بزاں نٹورے رٹتگ و یات کتگ و منا پریشان کتگ۔ شوم و 16۔ گڑا بوت، بوشت من ترا ہنو چہ شاہ دربرجاہ ءَ چہ فارغ کنن و کشاں۔ گڑا پروفیسر ءَ دست گوانکو ءِ نیمگا برت، گڑا شاگرد ءَ گوشت کہ اناں، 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 منا معاف کن استاد، منا چہ شاہ دربرجاہ ءَ چہ مکش، من تئی پاداں کپاں، منوار باں، من دگہ برے چوشیں جست نہ کناں۔ گڑا استاد، پلیز، پلیز، منا چہ شاہ دربرجاہ ءَ چہ مکش، منی فٹور ءِ برباد بی، منی فٹور ءِ سوال ایں، بزاں منی فیوچر ءِ سوال۔ ادے سرزمین ءِ نوجوان ءِ۔ بہرحال باز وشیں پربندے، بوان ءِ بس، بوان ءِ بس، بوان ءِ۔ وانگ ءُ زانگ بنی آدم ءِ سہمی چم ءِ گونگ ءَ زانگ بیت ایں، ہرچی پہ زانگ، زانگ پہ وانگ انت۔ مئے بازیں گلیں گوشداروک انت کہ مارا گوانک کنگا، ٹیلیفون کنگا، بلے وتی ٹیلیفون ءَ پدا وت کٹ کناں اور ما گوشیں کہ شما وتی ٹیلیفون ءَ کٹ مہ کن ات، دانکہ نیٹورک صاف بہ بنت۔ نیٹورک ایشو اے ٹیم ءَ 3 بجے ٹیم ءَ کیت ایں ما سرجمیں تربت ءَ، بلکن ما یک انچیں جاگہے آئیں کہ آ جاگہ ریڈ زون ایں۔ نوں ادا اے مسئلہ اے ٹیم ءَ لازم کیت ایں، بلے شما کمکے اوپار کشی ہم بکن ئے۔ جی ہو، او استاد ءِ تہا اعتماد بہ بیت ایں۔ آ کجام لبز ءَ کہ وانینیت، آ پیسرا وت دلجم بہ بیت ایں۔ یک استادے کہ وت دلجم نہ بیت، گڑا آ وتی نودربراناں چون دلجم کت کنت ایں؟ دومی کہ استاد روژنا فکر و دور چار بہ بیت ایں۔ روژنا فکری ءَ چہ مراد اے نہ انت کہ مرچی ئیں دور ءَ روچ ایروشتی گالبند کہ اصطلاح کارمرد بیت ایں، بلکیں ایش انت کہ استاد تہنائی ءَ فکر و لیکہاں نودربرانی سرا مہ موشیت، بلکیں آئی ءِ فکری تربیت ءَ ہم ہمے رنگ ءَ بہ کنت ایں کہ نودربر باندا پہ چاگرد ءَ فکرمند بیت و وتی ڈبہ ءَ بہ ماریت۔ یک ٹیلیفونے گوں ما جڑتا، چارنے کہ چہ کجا چہ۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، قدیر بلوچ، من عبدالباقی جاپان، ریڈیو تربت ءَ گوں ہم تران آں۔ جی، جی، عبدالباقی جاپان، تئی آواز صاف و سلہی ہمارا پیداکیں سر بوگا ایں۔ عبدالباقی جاپان، تو شما استاد ءِ کرد ءَ چون گندے کہ مرے دور و باریگاں استاد کہ وتی نودربراں وانینی او آہانی کرد ءَ شما چون گندے باریں؟ جی، جی سر، سر، ما چونائی گپا قدیر جان، ما وتی گپا جناں کہ مئے دورا ما استادانی چے خدمت کتا و چے ہستیں آہانی ارزشت بوتا۔ جی، جی۔ جی سر، ما اے استاد کہ چہ وجہ مارا جا اسکول ءَ کہ وانینتا، قدیر جان، ما کہ ہما راہ و دگاں کہ روگا بوتگیں، ما دیتا آ استادیں پیداکیں۔ جی، جی۔ ما گڑا انچو تتکگیں، انچو تتکگیں کہ بازار ءَ مارا استاد ہچ وڑا مگندی کہ باندا اسکول ءَ مارا مطلب خبر داں کہ شما وتی اسکول ءِ کام نہ کتگاں یا اسکول ءِ کار نہ کتگاں، تو ما یعنی کہ انچو ٹپتگیں استادانی دیما۔ بلے مرچی باندا قدیر جان ما گندگاں کہ استادانی قدر جو کہ ما کتا آ دور توکا 10، 20 سالا ساری، اے سناہا یعنی کہ استاد قدر و قیمت کم میں باز۔ بلے۔ استاد مردم روحانی پتیں۔ بلے۔ استاد مطلب پت زانگ بی مردم، استاد قدر مردم ہرچون دا کہ بکا، جی، جی۔ اسکول استاد بی شر یا مدرسہ استاد بی شر، جی، جی۔ یا کہ ترا سوجی بداں شر، آ استاد حضرت علی قولیں کہ یک مردمے ترا یک حرفے وانینی تو آ تئی استاد ایں۔ بلے، بلے، بالکل راست گوشے۔ استاد کستیں، استاد ءِ سرا المی انت کہ وتی ہما نودربرانی سرا ترندی ہم مکنت۔ گوں پچیں پیشانی ءَ۔ مرچی ما سر چیزے استاد ہستاں کہ جو سر مئے دورا وقت آ ٹیم ءَ ہچو استاد مارا سر پریشر نہ آتا، بلے استاد مرچی باندا یک و دو سر دکے سبھی توکا صرف یک و دو دکے، بلے بازیں استاد اے وڑ نہ کہ مرچی باندا بازیں ہما گورنمنٹ ءَ یعنی کہ ہما چیز لکھتگ و راتگاں استاداں سرا کہ گونڈواں ہچ وڑا لٹ و کٹ مکن ئے، گونڈوانا مطلب بسمجھائین ئے، بلے۔ زبان سرا ہم بسمجھائین ئے، آہاں ہم بورڈے، ہما سیاہیں بورڈے گوشتگی، ہما کہ دیوالا لچتا، بلے۔ ہمائی سرا بلکھ ئے استاد مطلب گونڈواں بھی شاگرداں بسمجھائین ئے، جی، جی۔ جنکو بھی بشر یا بچکو بھی بشر، جی۔ آہاں لٹ و کٹ ہچ وڑے آرڈر سر مرچاں نیست جی سر۔ جی، جی، بالکل راست گوشے۔ چونکہ مرچی کیچ ءِ موسم انوں اے دمانا بالکل وشیں موسمے، چونیں موسمے کہ پورا مردم دل کشیں موسمے۔ اے موسم ءَ اور ما انوں ہور رچگا ایں نہ کیچ ءِ دمگاں، بلے ہور ءِ گمان ہستیں مروچی۔ سر، ہور ءِ گمان ہستیں، بلے سر، تو منا جست بکن کہ تو یک و دو روچیں چی وردن و وراک وارتا؟ آہا، ما زاناں کہ تو منی دلا مان کنے، بلے بگوشی گوں۔ بے ثواب نہ بے۔ جی سر، ما زی وارتا صفائیں روگن و گوکے شیر منی واسطہ راستا، گل محمد ساربانا۔ گوکے، گوکے۔ گوکے شیر۔ گوکے اصلی، اوریجنل شیر سر، اوریجنل شیر۔ گڑا ما مرچی ہمے راہ چہ بگوزیں، منی واسطہ ہیر انا۔ سر تو ما چارا بے سر، منی اصل سر ہیر انا راستے ہو۔ ٹھیک ہے یار۔ جی، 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 ٹھیک ہے، ما گڑا ہمے راہ چہ گوزاں۔ جی۔ ما وارتا، ماش بٹ وارتا، اور ہستے ما لجر وارتا، واہ، واہ۔ اور لیمبو پتکا، اور سر ما کشا امبے ہم ٹپ کتا وارتا۔ آہا، زبردست، زبردست کہ نیوگ امبے موسم ہے، بلے بچا ہم سک وشیں نا۔ ہم سک وشیں۔ سر، بس ما اے گوشیں کہ سر، زیاتر کوشش بکناں، مئے چاگرد مردم ہم بلوچی وردن وراکاں بوارا سر، نہ کہ اور جمبریاں ٹیم با۔ جی، جی۔ سر، مرچی باندا ما گندگاں کہ مئے کمینی مرگے سرا زیادہ مخلوق زور دیگا، زور دیگا۔ ایشی سرا ما پاریز کنگا ہیں۔ ہاں، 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 ہاں۔ سبزیاں بوار، دگہ چیزے بوار، انچو کہ تو نام گرگئے، مئے بلوچی وردن وراک وت سک تامداراں، سک وشاں، بلکنا پروٹینز آں چے پر و چکاراں۔ اگاں ما ایشاناں بریں، ما نادراہ نہ بیں، مئے لاپ ءِ درد مارا نہ گی، مئے صحت ہم شرتر بی، مئے توکا گیشی توانائی کیت۔ لک منت وار۔ بلے یک جستے ما کتگ عبدالباقی جاپان کہ گدان چی ءَ را گوشاں؟ گدان چی یے؟ سر، ما ٹیلیفون توکا جواب بدیاں، موبائل گوانکو توکا، اگاں سر میسج توکا؟ میسج توکا مدے، انچو تچک تچک بگوشی ما سرپد بہ بیں۔ ہاں جی سر، ہرچی کہ من سر سرپدی کہ منا استاداں داتا، بارے من گوشانے بکر راز۔ سر، گدان چونے گپا، ہما وقت زمانہ کہ سر ہما لوگ بوتگاں، کاشی لوگ بوتگاں یا کٹیں لوگ بوتگاں، بلے۔ تو سر ما ہما گدان گوشتا۔ اچھا، ٹھیک ہے۔ بہرحال، من گوشاں کہ مطلب ایشی کہ ہما رمگ والا بوتگاں، ہما رمگ بوتا، مارا سر لپت و پیرکاں ہما جاگے نشتگاں، ہما ڈگاری سرا، چیز سرا گوشتی، آ برو گدان توکا پلان چیزا کش بیار۔ جی، جی، بلے ما گوشاں کہ گدان اے نہ ایں۔ تئی پسہ انگت ءَ۔ مئے ملک ءَ سر، مئے ملک ءَ ہمے گوشتگ، بلکہ شمئے ملک ءِ زبان دگری۔ نہ، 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 بالکل، تو نزیک ءَ اتکگ ئے، بلے گدان ءِ جند ءِ لبز ءَ من جستاں و آئی ءِ مانا تو کت نہ کنگ ئے۔ بلے دیوان ءِ گڈی سر، گڈسر ءَ ما گوشن ئے گوں مئے گوما جڑ اور مارا گوش بدار۔ ہاں جی سر، ترامپ رچگا بوتا، من تو گپاں، ترامپ رچگا بوتا۔ واہ، واہ، واہ۔ سلام، جی، جی۔ روچ تئی وش بات۔ جی، اے ابر کرم ذرا تھم کے برس، اتنا نہ برس کہ وہ آ نہ سکے، وہ آ جائیں پھر جم کے برس، اتنا برس کہ وہ جا نہ سکے۔ جی ہو، ترمپانی بندات بوتا سرزمین کیچ ءِ دلبندا کہ عبدالباقی جاپان ءَ مارا حال داتگ ات اور مارا باز وشی بی کہ ڈنا ہور بوگ ءَ، بلے ما نشتگیں توکا مانو خالد دوئیں پریشان ایں۔ گڑا چون بکنیں؟ شما ٹیلیفون ءَ ہوار گیجیں او موسم ءِ ہمراہی ءَ گوں شما ہمگرنچیں۔ جی، وش اتکے۔ جی، ندا گل منی گوہار۔ شمئے نیمگا چونیں موسم؟ جی، مئے کرا نی ترمپے سک باز وشیں۔ آہا، شما دلا مان کنگا ئے۔ گڑا وشیں ما ہوں ترمپانی سرا ریں کمکے وتارا دلا گواتا دیں۔ جی ہاں۔ گڑا وش نا؟ وش نہ، بلے گپ بجاں۔ استاد کرد ءِ بارہ ءَ۔ استاد کرد ءَ شما چون گندے؟ جی سر، تو باز وشیں سرحالے کتگ سر، باید جی ما وتی استاد ءِ عزت و احترام ءَ بکنیں۔ بلے، بلے۔ خالد گوشی من رویں ہورا چاریں۔ خالد شو منا گوں مائیکا یلہ داتا شتا۔ جی آؤ، بالکل ما وتی استاد ءِ عزت و احترام ءَ بکنیں۔ من بس، آہاں، ندا گلا کئے توار ءَ؟ جی۔ ندا ترا توار پر جنگ بو۔ جی، جی۔ ندا، شما ماش بٹ بنائینتا، ہڈ کتا، وارتا؟ جی، اناں سر، مئے کرا سیرے۔ شمئے کرا سیرے بوگا ایں، ہورا سیرے۔ ایشی گڑا بچا پیش زمانگا شرکو ندا گندے کہ شرکو پال بوتگاں کہ ہر کس منزل توکا وا آئی سیرا یا آئی سورا ہور بی، گڑا ہمیشیں اے سالونکا یا کہ وارتا یا کہ بانورا لوئی توکا منزل توکا وارتا کہ آئی سورا ہور ایں۔ جی، سالونکا وارتا۔ ہمیشی گڑا سالونکا منزل توکا وارتا، لوئی توکا وارتا، بلے شنگدے ہور اتکا۔ آئیے، جی، جی، ٹھیک ہے، ٹھیک ہے۔ لک منت وار۔ گدان، گدان۔ سالونکا وارتا، جی، توکا۔ لوئی توکا، کمکے بسنبالے سالونک کہ ہورے توکا پدا ترمپ ممپے ملگیتی و پدا چو مبی کہ دستا بلگوشی و پدا سالونکے نا مارا خیال دارگی۔ جی، جی، ٹھیک ہے۔ ندا گل، گدان چیا را گوشاں؟ گدان ءِ بارہ تو مارا سرپدی دات کت کنے؟ اناں۔ جی، لک منت وار آہگے گوں ما ہمراہداری کنگے ندا گل، سورا ہم دزگٹیں اور پدا ہم ریڈیو گوش دارگا ایں اور یقیناً سوری پربندی نیمگا خالد جان رویں کہ ندا گلے نیمگا کہ سور بوگا ایں، آئیے نزیکیں مردمی ءَ، آئیے وتی کسی ءَ، وتی عزیزی ءَ، یقیناً کل بلوچ یک انت اور مئے ہم مردمیں، برل یک دگہ ٹیلیفونی ہوار گیجیں۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ مرچی استاد و آئی کردا ما گوشیں کہ بانک نازش شما چون گندے؟ وعلیکم السلام۔ سر وش برابر ئے؟ ما وش و برابر ایں۔ چون شمئے کرا ہور ریچگا ایں سرزمین دلبندا؟ جی ہو سر، مرچی باز چونا کیسے دو سے روچی جوانی موسمی۔ جی، جی، بلے، موسم کیسے مردم آہاں، نازش۔ آہاں، انجوائے بکن۔ نازش، نازش اصلا، زی ہور چون بوتا آپسرا؟ سک ہور نبو زی؟ زی، زی سک ہور بوتا آپسرا۔ آہاں، منا مان ترینتا شما مسکینہ بانکیں گوہارا کہ ہور نبوتا کیچا چوشیں۔ شما گوشے سک ہور بوتا بابا۔ نہ سر، مئے کرا آپسرا ہور بوتا۔ مئے کرا ادا ما و ریڈیو بوتگوں، ادا ہم سک ہور بوتا، ما لوگا ہم چاراں آپیں، او شیپ ہم آپاں، انگت تک آپ تچگا ایں، اور آپی آپیں، چونکہ سال یا برزیں ہور نبوتا، زمین تنیگ بوتا، بلے ایشی چہ باوجود ہم آپیں، بلے انگت شما مسکین گوشی ہور نبوتا۔ ہمے کرا سر ہور بوتا، آپ دلکاں آپ آرتا، شر وڑیا ڈگار ہم آپ پر بوتگاں، جی، جی۔ دلبند ہم کیسے آپ شکار بوتا۔ جی، جی، ٹھیک ہے۔ استاد کرد نوں بگوش کہ شما چون گندے؟ اچھا سر، استاد کیسے یک مزنیں شرف و عزت ہے۔ استاد کرد کیسے پہ اسٹوڈنٹ سک باز ہے۔ یک استادے کیسے موٹیویٹر ہم گوشگ بیت اور یک استادے کیسے مئے اسٹوڈنٹ کیسے سک باز انرجی ہم دات کنت۔ اچھا، موٹیویٹر یا موٹیویشن یا موٹیویشنل پاور، اے گپا شما جنگا، ایشی ءَ را اگاں سلیس توکا بلوچی ءَ ما بگوشیں سکین۔ بزاں استاد یک سکین، سکین دلبڈی۔ دلبڈی، گڈ۔ پرچہ کہ بازیں مئے کوہ کوچگانی مردم نشتگاں، آ بالکل سرپد نہ باں کہ موٹیویشنل چیا را گوشاں، موٹیویشن چیا را گوشاں۔ اچھا سر، کدی کدی انسان ہما کیسے گوں دگہ گالاں، دگہ زبانانی لفظ کیسے ہوار کنگ بنت۔ جی، جی، انچو کہ نٹور گوشگا ہے نا چاگرد، نیچر ءَ را نٹور ءِ مانا جست کنگا کہ نٹور ءِ مانا چی؟ منتوار سر۔ نا، نا، ما یک بلائیں قصہ ہی جت کہ آ وتی استاد ءَ را جستائیں کہ نٹور ءِ مانا چی؟ آ گوشی بزاں لفظ نیچر ءِ، آ گوشیں کہ نٹور۔ جی سر۔ اچھا سر، ما استاد ءِ کرد ءِ بابت گپ اتوں۔ استاد کہ ہستیں، بلے سر، مئے کرا بچا، استاد کہ ہستیں، سک باز کہ ہستیں، ہما سبجیکٹ گوں ہمگرنچ، چوش کہ فزکس، کیمسٹری بی، بایولوجی بی، بلے استاد کہ استیں متاثر کنوک سک باز مئے چاگرد توکا مارا کم گندگا کیتی۔ استاد ہمائیں کہ اسٹوڈنٹ را یک راہ پیش بداری، یک منزل پیش بداری، آئی را کہ استیں یک منصوبہ بندی بکنتی۔ بلے مرچی ما دورا گندگا کہ مئے استاد کہ استیں آ رنگا اسٹوڈنٹانا سپورٹ نہ کناں، دلبڈی نہ دیاں، آ رنگا کہ استیں اسٹوڈنٹانا کہ استیں وتی نیمگا برت نہ کنگا۔ پرچہ کہ مئے بازیں استاد کہ استاں ہما اسٹوڈنٹانا کہ استیں لٹ و کٹ ہم کہ کننتی۔ وہدے کہ اسٹوڈنٹانا کہ تو لٹ و کٹ کنے، گڑا اے وڑیں اسٹوڈنٹ کہ استیں آ نوانی آ کہ استیں ہما وتی ہما لیب گوازی کہ ہما کہ استیں وتی لوگا گوں نندی گوں پاد کیتی۔ نوں اے وڑیں استاداں لوٹی کہ آ وتی کسانیں ہما کہ نودربراں آیاں دلبڈی بدیاں۔ دومی نیمگا چار سر کہ بازیں استاد ٹیچر کہ استاں اسٹوڈنٹاں گوں باقاعدہ کہ استیں وتی فرینڈ وڑا، وتی مات پتے وڑا کہ استیں نزدیک بنتی۔ اچھا، اسٹوڈنٹ یک علیحدہ یک عزت شرفے و ٹیچر یک علیحدہ عزت شرفے۔ نوں یک ببو، بلے سجگیں ٹائم ءَ کہ استیں اسٹوڈنٹ ءَ گوں فری مبو، پرچہ کہ اسٹوڈنٹ ءِ دل ءَ کہ استیں تو آ وڑا کہ استیں شرف و عزت دیگ نہ بے۔ جی، جی۔ ترا کہ استیں یک عزت و یک شرف کہ استیں تو اسٹوڈنٹ ءَ کہ استیں کمو دور ببو، پرچہ کہ اسٹوڈنٹ ءَ تو استیں کہ ہما ترس ءِ آماچ کنے کمو، گڑا کہ استیں تئی شرف و عزت کہ استیں سک باز بیتی۔ مرچی استاد و ٹیچرانی بدولت کہ استیں ما مرچی اے حد ءَ سراں۔ بالکل۔ اگاں پولیس بہ باں یا کہ جج بہ باں یا کہ وکیل بہ باں، اے ہما استادانی بدولت کہ مرچی اے پوسٹانی سرا کہ استیں نشتگاں۔ شر، بلے۔ لک منت وار۔ نوں ما یک جستے ایر کتگ، گدان ءَ شما چون پریچے، چی گوشے، مارا چی سرپدی دیے؟ گدان چی؟ شریں و جوانیں یک جستے تو ایر کتا، چوشکہ گدان کہ استیں مودے جوڑ کتگیں، کہ استیں ہما بلوچی مال گلوتانی سرا کہ استیں جوڑ کنگ بیتی و آ یک کسانیں تمبوے، وہدے کہ ہما کہ کسے خانہ بدوشانی پیشا، ہما لڈ و بار کنوک، ہما لڈ و بار کنوک کہ ایشان زورا، پدا کہ استیں ہما جاگہ نند، ما ہمائی گوشاں گدان۔ اچھا، تو انچو گوشے، بلے من گوشاں، انگت تو نزیک اتکگے گوں۔ من سر پسو لوٹ، گڑا منی حساب ءَ سر سید گنج توکا ہمیش ایں۔ ہاں، ہاں، سید گنج گوشگا ایں ہمیش ایں، بلے تو انگت نہ پہمتا، بلے گڈی من گوشین انشاءاللہ۔ لک منت وار آہگی گوں ہمراہداری کنگے، گوں ما جوڑگے، گوں وتی حیالداری بکن، گوں وتی راجا وش وشحال باتے، اور شمارا اے گرماگے اور شمارا مراد بی بی، اور بازیں مئے گلیں گوشداروک انت کہ وداریگ انت یک سوتے نیمگا رویں، ندا گلے، او کلانچ ءِ سالونک و بانورانی نام ءَ ندر کنیں۔ حافظ ساجد ءَ ہم پدا رندترا زوریں۔ جی۔ بخشش داتگیں مال یا داتگیں زرانی عوض ءَ لوٹوک، آ چشیں مردم شر نہ انت و چشیں مردم ءَ را مڑاہداریں بلوچ ہم نہ گوشاں۔ پمیشکا بلوچ ءَ گوشتہ داتگیں دادانی پدا نامرد جننت۔ و گوشاں کہ داداں ہما بخشائیت کہ آئی ءِ پیریناں داد داتگ و شری مڑاہداری چہ پشتا چہ کیت انت۔ بے پکریں مردم ہر وہدا ہمے، آئی ءَ چہ اے امیدا ہم مکش۔ ادا بلوچ ءَ گوشتہ کہ داداں ہما مرد دینت کہ پیریں پتاں داد داتگ انت۔ اور ہر وہدا جہد بکنے کہ نان دہ بہ بے، نان دیوک بہ بے۔ یک ٹیلیفونے گوما جڑتا، چارنے کہ چہ کجا چی و چی گوشگا انت۔ السلام علیکم۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام۔ واجہ قدیر جان صاحب، تو جوڑ ئے، وش ئے، برابر ئے، اللہ ترا جوڑ بکن۔ آمین بات۔ شما ہم ماسٹر دلجان رضا چہ کیچ ءَ بالگتری، بلے کیچ ءِ موسم باز وشیں، ڈن ءَ گوات کشگا، ہما چارے ہور نیستا۔ جی، جی، کمکے جو ہور ات، ہور ءَ منی ٹیلیفون ءَ را ترت شو۔ ما دمبا کپتوں تے ٹکری من نہ رسیں۔ اوہو، ہورا برت۔ ہم ہورا برت، جی ہاں۔ اللہ، آہا، آہا، آہا۔ تی ٹیلیفون شوت گواتا برت۔ نہ، نہ، من جند، من تو متی جند داشت و من بچتوں۔ اللہ، تو تو گڑا نیک بسر اور سرا گواتے سرا مارو نا۔ جی۔ واجہ دل کہ وشی، دل کہ کشی واجہ نون تاپگے سرا نان پشی نا۔ ہاں، دل کہ نہ کشی نان من تاپگے نہ پشی۔ بلے وشی بہتا کہ نہ کت یاری گوں کیا گلگ داری۔ نو بہتا ایتی من نہ کو یاری ہو۔ جی۔ دست نہ رسے۔ جی۔ تو مارا بگوش کہ اور باران کہ بنا بوتا، اے وشی اورانی، یقیناً یک چیزے کہ کہتے ہیں، وشی کہتے ہیں، آ یک چیزے ہم بارتیں گے، چونکہ نائے تہا نزوری ہم کہتے ہیں نا۔ نا ہم نزور بی۔ جی ہاں۔ نی اور تا واجہ بش اوشن بش وا جم چر ناہ با۔ جی ہاں، ناہ پون کن، خراب کن۔ بات تے خراب کن۔ جی ہاں۔ پونسی کن، خراب کن۔ ٹھیک ہے۔ جی، شما اے اور بارانا شما زیادہ تر چے شمارا دوست بی، شما چے وارتا گو چے ورگا ہے؟ ازی نا و شیری و من گوں ترا حال دین، نانے و شیری من وازی نا۔ شما بس شمارا دگہ کار نہیں، منی دلا مان کنے، منا مدیے گوں۔ من وجہ دیگے واسطہ دی تیار، تو ورگے واسطہ تیار نہ۔ شر گڑا ترا منی نا و شیرانی بدل پریں، او ما گوشن کہ تو بدلا زوریں۔ چہ شما چہ بلے چونکہ ما استاد و آئی کرد بابت گپ جنگا ہیں، شما چوش کہ وت استاد ہے، او شما یقیناً انچیں طالب علم، انچیں نودربر کہ جوڑ کتا کہ آ چاگرد توکا پہ شما یک پہر و شانی مانند انت۔ جی، مئے واسطہ وجہ قابل ستا ہیں، او ما آئینی واسطہ ہم قابل ستا ہیں، مئے انچیں شاگرد ہستیں۔ ماشاءاللہ، انو اسلام آباد وانگا ہاں۔ جی، جی۔ نو مئے انچو قدر و ریسپیکٹ کنا، مطلب ایشی کہ ہمارا تنجری تک ہمارا عزت و احترام کنا کہ وجہ تو ہمارا ہما الف بے وانینتگ، تو ہمارا ہمے الف بے آنا پوہ کتگ، مارا دیما ہمارا شریں اندازے تو وانینتگ، مرچی ما اے کچا رستگاں، ما شمئے بدولتا۔ جی، جی، بالکل۔ ما آہانی باز ہم منتوار کہ ہمے شکرا گرن کہ وجہ شما مارا اے اندازہ آرتا رسینتا و الف بے ہمارا گوشتگ۔ ما دگہ وانینت کت نہ کناں، بلے ما ہمے الف بے وانینتگاں۔ بزاں شکر الحمدللہ، شریں اندازے، شریں اسٹیجے سرا شت سر بوتگاں۔ مرچی وانگاں تو ہم ہمے قدراں ہم کناں۔ جی، جی، بالکل۔ استاد سر بلاہیں وشیں رولے۔ جی، جی، بلاہیں رولے، مزنیں رولے۔ جی، جی، بالکل۔ کیچکورا ہم بلاہیں آرے کتا، بلاہیں آپے آورتگی، شما شتو چارتا اناں؟ جی، من نہ چارتا، بلے تو سکی بلاہیں ٹرے، آو، سکی ٹرے نہیں، بلے او ہراب نہیں۔ ہراب نہیں۔ ٹرے نہیں، ٹوئے نہیں، بلے ہراب ہم نہیں۔ لک منتوار، لک منتوار، دل جان رضا۔ گوشنت کہ یک رندے یک ٹیچرے سفر کنگا بی جہازا، آ روگا بی وتی لوگ و گسا۔ گڑا اے فلائٹ کہ استیں لیٹ بی۔ جی، جی، فلائٹ کہ استیں۔ جی، جی، کوکاریں شمئے کرا۔ ماسٹر دل جان رضا۔ چوشکہ ما ہمے گپا اتیں کہ ہمے ٹیچر روگ بیت لوگ و گسا، گڑا ہمے پائلٹ کیت ادا جار پرینیت۔ او ہمے گپا جنت کہ مروچی یک اسپیشلیں روچے، مرچی یک اسپیشلیں روچے کہ منی استاد محترم ادا گون انت، گوں ما آئی ءَ را یک چیزے گفٹ کنگ لوٹیں۔ گڑا آئی ءَ را چیزے گفٹ کنت و کیک آرگ بیتیں، باقاعدہ ہما ٹیچر ءَ را ہمے جہاز ءِ توکا کہ ڈیورنگ the fly, بزاں ہما دوران ءَ کہ آ بال ایں آزمان ءَ، گڑا ہمے ٹیم ءَ آئی ءَ را گفٹ پیش کنگ بی۔ آ حیران بی کہ تو چون زانتہ کہ مرچی منی سال روچے، منی بوتن ءِ روچے؟ گوشی، من تئی شاگرداں، من تئی ڈیٹ آف برتھ بھی یاد ایں، تئی بدولت ایں کہ مرچی جہاز من برزا بال داتا۔ استاد سک باز گل بی، سک باز متاثر بی وتی شاگردا چی۔ جی، یک ٹیلیفونے جوڑگ لوٹی۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ جی واجہ، کئے چہ کجا چی؟ اوہو، شمئے ٹیلیفون اتکگ 445، بلے نوں وہد پاس وتی گڈیا سر بوگی انت۔ اور ہم پیداکیں، اور ہم اتکا بلکنا کیچا سر انت۔ و شمئے ٹیلیفون ہم اتکگ انت و مارا سر بوتگ انت، بلے نوں ما رویں تچک ءَ تچک ءَ کجا، ہما جاگہ ءَ کہ ہما جاگہ ءَ مارا ضرورت انت۔ بلے شما چوش کنے اے زمانگ ءَ عبدالرشید ڈنڈاری، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، جی، تو اے ٹائم ءَ رد نیاتکے، بلے شر اتکے، بگوش یک منٹے تر دیاں۔ چی گوشگ لوٹ؟ جی، جی، وعلیکم السلام، چرائی نیمگا چی؟ تو گدانے جستا تے؟ جی، جی، گدانا پر ریچ بارے بگوشی۔ اور ٹیلیفون ءَ نزیک تر۔ اچھا، من نہ سمجھے۔ تئی ٹیلیفون کٹ بوت، عبدالرشید ڈنڈاری۔ گدان ءِ بارہ ءَ مارا پکار ات، بلے گدان ءَ ما شمارا پر ریچیں گوشیں گوں۔ گدان در حقیقت ءَ پس ءِ پٹا چہ جوڑ بوؤکیں یک چیزے کہ آئی ءَ را یک لوگ جاہے ءِ سرا دینت ءُ انچو کہ نازش گوشگا ات، نازش نزیکا ہم اتکگ ات و ہمے ڈولا ہم اتکگ ات۔ یک دگہ ٹیلیفونے ہم پیداکیں، بلے نوں ما میسجانی نیمگا رویں، پدا میسج والا ناراض باں، بلے گڈی ٹیلیفونے۔ جی، السلام علیکم۔ الو، وعلیکم السلام۔ جی سر، ما آصف مراد چہ پل پیداکاں۔ جی، جی، آصف مراد، بگوش چے گوشگ لوٹے، یک منٹے ہستیں ترا۔ جی سر، تو استاد بارے گپا ہے۔ جی۔ جی استاد، باز شریں استاد، یعنی مردم طالب وانینی و چمانی پچ کاں و باید کہ ما وتی استاد عزت و احترام بکناں با جوانی گوما۔ وقت استاد و انچی سختیں استاد بوتگاں، مدام اگر طالب دیستگ و بازارا و ای طبقہ چیری داتگ، باندا استاد منا جست مکن کہ تو زی بازارا بوتگے یا تو فلم چارگا بوتگے۔ و مچی دورے استاد ما گندگاں، استاد و طالب یک جاگہ نشتگاں و انجوائے کنگا آں، فلم بھی چارگا آں و سگریٹ بھی کشگا آں۔ باید اے وڑ مبی، ما استادانی عزت و احترام بکناں، اچھا بھی گندانی پیش سلام بلواں، آیاں جوڑ تیاری بکناں، گوں آیاں باز عزت بکناں۔ جی، جی، لک منت وار آصف مراد، آہگے گوں ما ہمراہداری کنگے، استادانی بابت چندے دانک گوشگے، بلے نوں ما وتی ٹیلیفون لائن کتاں بند، ایشی سبب ہمیش کہ شمئے ٹیلیفون یکشلا پیداک اتاں و مئے ایس ایم ایس کنوکیں، مئے پیغام راہ دیوکیں، کلوہ راہ دیوکیں مردم ہم وتی وداریگ انت کلوہانی کہ آہانی ہم حق است انت۔ جی، مارا بنداتا کلوہ اتکگ، مئے بانکیں سنگینیں گوہار شمع مسکین ء گوشی کہ مرچی پدا کچکا ہرے بسات، کچک و ہرے بسات بوت۔ بگوشوں، کچکا گوشت کہ تو ہرے سک مرے، سکت مرے، من ہم سگوں تئی رندا ہوں۔ مرچی پدا ڈنا نان پچگ بنا کت، گڈی دو نان پش کپتگا، ہورا شنزگ بنا کت، بلے پاد نیتکاں۔ ہورے سرا نان تر بوتاں، بلے نان پتک و ہلاس کتاں۔ نوں پاد اتکگاں، نان ہشکیں ہارت، چی انت؟ تیل، من نزاناں تو چی گوشگ لوٹگ ئے، بل من نہ سمجھت۔ اور تئی بار میسج ہم سک باز اتکگاں اور تو زکی میسج انت تئی ما ونت نہ کتا چہ تو چہ پہلی۔ تو زی گوشے کہ چہ منی نیمگا چہ شمارا درستاناں گرماگے اولی ہور مراد بات، دعا انت کہ عید ء ہواریگا ہور ہم نیکیں و رحمتیں بہ باتاں۔ آمین۔ سہبی من آرت تر کت و وتی چاہ و ریڈیو زرتاں، ڈنا آس روک کت و وشیں موسم ء سرا نان پچگ بندات کت۔ نوکی جہلیں دریا، جہلیں دریا، نوکی جہلیں دریا ء دور کتگ ء گوں چولاں اوژناگ بندات کتگ ء منی ہیال ء بند سست و چک جت، دیست کہ منی بوجیگ گوں چولاں لڈان انت و گڑا من زوت زوت وتی آرت، چاہ، ریڈیو بڈا جتنت و ہما مئے کاشیں کڈک، بزاں کڈکا نان پتکاں۔ وشیں موسم ء مزہ، ڈن ء نان ء پچگ ء ارمان نیم راہ ء اشکند بوتاں و دوشی سرشپا چو واجہ باکرا کہ من روپ رشی، نزان روپ، روئے رشتی منی ہیالا۔ روپ رشی لوگا کتنت۔ روپ رشی چی اے؟ روپ رشی من نہ سمجھگا ہاں۔ کتنت و اے ہیال نہ کت، نیت کہ داراں ہم چست بکناں۔ دار ہم منی تر بوتگاں۔ جی تو نانے پچگے شتگے تی دار تر بوتگاں۔ اور یقیناً ہورے سرا نانے پچگ نہ بی یا کہ نوکے چیرا ہم نان پچگ نہ بی۔ تو کمکے خیال بکن کہ موسم اے وڑ بیتیں گڑا یک کنوری ہڈ بکن، ما کنوری توکا نان پچگ بنا بکن۔ دانکہ تو ہم تر مہ بئے، تئی نان ہم تر مہ باں، تئی آس ہم مہ مریتیں۔ جی ہاں، امیدے کہ تو انچو کنے۔ تربتا ہور مبات، ریڈیو ء آواز رو۔ تربتا ہور مبات، ریڈیو ء آواز رو، بددعا کنگے نداگور نہ روت انشاءاللہ، آواز نہ رو، آواز ہمیشی اتکا۔ فراز مومن ء کلو اتکا، فراز مومن چیتگری گوشیں کہ استاد روحانی پت گوشگ بیتیں۔ استاد یک جوانیں کردے پہ چاگردا، استاد ء عزت کنگ المی و ہژدری انت۔ بالکل باز جوان۔ نثار میجر تئی کلوہ اتکا، تو چی گوشے؟ تو گوشے کہ من نثار میجر جتوی، جست ء پسہ گدان، گدام، ہاں، تمبوئیں، گدام تمبوئیں لوگ یا کہ خیمہ، لکانی لک سلام پیرل کریم، باقی جاپان آدمی نہ اے نہ گدام، گدان گوشگ بی ہما پٹے جوڑ کتگیں یک گوپنتے پسے پٹا چی۔ یکے میشیگیں، یکے پسیگیں، بلے آ گوشیں کہ مال و دولتاں چی نازش گوشگ ہا، بلے اے ڈول نہ بی، بلکہ نا پسا چی خاص اشیے چی گوپگ بی و زمستانی موسما اے یک ہما لوگے سرا دیگ بیتیں، لوگ ہما کہ کاشیں کڈکی بی بی یا چی بی بی یا کہ سے چار دار مکن آئی را گدانی سرا دیاں کہ آ باب بی بی، اورا ہم نہ ریچی سک گرم بی شتوک۔ جی، عرفان ناز چہ دور چہ پنجگور ء چہ مئے گوما ہمراہداری کنگ ء پر مہریں سلاماں چہ رند دیوان ء دوست دارگ ء انت، تو منا واجہ گوشگ ء انت، جناب گوشگ ء انت، وش و وشحال بات ئے، گوشن کہ وشیانی جمبر تئی سرا ساحل و ساچان بات، ہمیشہ ساچان ء۔ او قدیر جان، موسم جمبری انت، اورا گورتگ ہر نیمگا آپی آپ انت، اور رکشان ء کورا ہم آپے آورتہ۔ مراگش مرچیگیں موسم ء وڑا وتی مٹ وتیں و سرجمیں مہروانیں گوشداروکاناں لکانی لک سلام۔ جی تئی سلام شت و سر بوتاں رکشان ء کورا۔ اے وڑیں سوتے استیں؟ رکشان ء کورا بیا گوں چلمباں۔ شاہ جان ء منی ہیالاں چی نوشی۔ تئی توار مرچی ٹش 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 کنگ ء انت۔ زی سک صاف انت۔ مرچی ٹش ٹش کنگ ء۔ کئے گوشگ ء؟ بانکیں سنگینی گوہار بانی گوشگ ء۔ بانی ٹش ٹش کنگ ء شمئے ہند میتگ ء۔ گڑا اے گروکاں کہ ٹش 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 کننت۔ بہرحال، اے شمئے مہریں کہ شما گوما جڑتگے۔ و ہمے رنگ و ہمے دابا یک پیغامے گوں شعرے اتکا، مہر جان بچکندے سلام ء چہ پد ندر انت پہ منی دوزواہیں دزگوہارانی ناما۔ او کپوت بانزلے بانزلے بند و برو بال کن۔ او کپوت بانزلے بند و برو بال کن۔ زور منی احوالاں برو گلا سر کن۔ بگوش ساوڑی نوداں پہ وڑے گورتگ۔ دل منی مرچی تئی ترانگاں کپتگ۔ ارس منی چمانی بدل ہون انت۔ او دوری ء تئیگا باریں من ادا چون انت۔ باز جوان۔ او سال 6 ماہ انت، سال و 6 ماہ انت تو چمنا دور ئے۔ پرچیا مہرل تو انچو مغرور ئے؟ مبو مہرل انچو مغرور۔ پری مرچی من کتگ کپوت پہ ترا راہی۔ او یک پہ یکا منی ہالاں ترا دانت چاہی۔ جی ہو، چاہی کپوتے تو دیم داتا وتی ہالانی دیگا۔ مہر جان بچکند باز جوان۔ جی گل لالا گوشیں کہ قدیر جان تو چون ئے؟ بالکل منی طبیعت وش، من برابر ہوں۔ بڈی بگل سلام تو دیگا وتی لالا رحیم امرازا، وتی لالا آصف مرادا، وتی بانکیں گوہار ندا گلا، رخسار دشتی فرزانہ و سلامت باتے۔ جی شما ہم سلامت باتے۔ اے بوتاں شمئے روان داتگیں کلوہ حال۔ اگاں کسے کلوہ حال نیاتکگاں وانگ نہ بوتگاں، لوٹیں پہلی انشاءاللہ۔ ہمے گپا گوں پر امید کہ شما وتی استادانی عزت و احترام کنے۔ استاد ءِ کرد یقیناً چاگرد ءِ دیما انت و چاگرد ءِ دیما ہما کرد انت کہ ما گندیں اگاں یک مردمے ملک ءِ سربراہ انت و وزیر اعظم انت، گڑا ہما استاد ءِ اگاں شاگرد بوتا، آ استاد پہ پہر و شان آئی ءَ را چاریت و گندیت و وتی تعریف ءَ کنت کہ اے منی شاگرد انت، اے منی شاگرد انت۔ اور یقیناً شاگرد انچیں جوڑ بہ بئے کہ وتی استاد ءِ عزت و احترام ءَ بزانیت۔ اے نہ انت کہ گوراہاں نی گپاں مزورے۔ بہرحال شما اگاں استاد ات، گڑا وتی نودربراں گوں مہرانکی وڑیا بوانینیت آہانا و شریں وڑیا بوانینیت۔ لوٹیں چہ شما چہ اجازت، انشاءاللہ زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ بیں، مسکرا و کندگ بیں۔